المصلحة لو قصرها في عطارد باتنزل اركونه مربع على القاع، وراعي الوفا والجود وراعي العوايد يبقى على العليا لو انداره ذراع. وعبد المصالح للدراهم يجاهد، باع الوفا لجل المصالح لها باع، باع المخوه لجل خس الفوايد ويكيد لك كيد النساء شين الاطباع. يا بايع الخوه تمهل وشاهد، لو زانت ايامك ووقتك ولو ضاع، الخوه ابقى درع لك والسنايد، والمصلحة غدر ولا شيلها شعاع. اخوك لا تقاصه لطالع وزايد، وتفك به صيد الذيابه والاسباع. لو دارت الايام واصبحت شارد، اخوك يفزع فزعة الذئب لو جاع. وباتندم انك كنت لاخوك جاحد، وفكيت به في بحر ما شيلها شراع. اخوك لا تحطه لجور المكايد، خلك مع اهل الجود وافي وطماع. اوقف معه في الكايده لا تكايد، ولاهل النفق يا الذئب لا تكون سماع.